ما آئی ءِ بندات ءَ کنیں۔ من معروف شاعر واجہ اسحاق خاموش ءَ دستبندی کناں کہ بئے، باقاعدہ اے دیوان ءَ جو ہے بنگیج بکاں۔ واجہ اسحاق خاموش۔ شرپمندیں دیوان، دیوان ءِ نشتگیں منی گراں مذہبیں نندوک ءُ چاروکاں۔ بلوچی کہ مرچی مراگش کہ برجمینگ بوتا، بلوچ کلچرل آرگنائزنگ کمیٹی ءِ نیمگ ءَ چہ کہ آ یک بلوچی کلچرل فیسٹیولے کہ پنچ روچ ءَ کراچی ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں دارگ بوگ ءَ انت۔ انچو کہ اکرم بلوچ ءَ گوشتگ ات کہ زی ہم مراگش بوتگاں، سہبی ہم مراگش بوتگاں، جتا جتائیں جاگہاں، باندا ہم آرٹس کونسل ءَ مراگش ہستاں ءُ ملیر ءَ ہم مراگش ہستاں ءُ ایشی ءَ چہ پد ہما میگا ایونٹ کہ مزنیں مراگشیں، آ ماں سی وی یو ءَ 2 مارچ ءَ دارگ بی۔ مئے مرچیگیں اے مراگش کہ آ انو کہ بندات بوگا ایں، یک پینل ڈسکشنے کہ آئی ءِ سرحال انت مئے زبان، مئے پجار۔ ایشی ءِ توکا مئے بلوچی ءِ مزن نامیں ہما نبشتانک کار، زبان زانت، پٹ ءُ پولکار ءُ شاعر ہوار انت کہ آہاناں بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءِ ہاترا کارا انت، نبشتہ کنگا انت ءُ پٹ ءُ پول کنگا انت۔ درستاں چہ ساری من مئے اولی پینلسٹ کہ مئے مہمان انت، واجہ چہ دور ءُ در اتکا، چہ ڈیرہ غازی خان ءَ بلوچی زبان ءِ نامداریں یک شاعرے، چہ زمانگاں نبشتہ کنگا ایں، پٹ ءُ پولی کاراں ءُ نگدی کاراں ہم گوں ہمگرنچیں بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار واجہ اللہ بخش بزدار صاحب ءَ گوں دزبندی کنیں کہ آ اسٹیج ءَ بیت۔ واجہ اللہ بخش بزدار صاحب۔ مئے دومی مہمان انت، ہم آئی ءِ تعلق یا سیادی گوں زبان ءُ لٹریچر ءَ انت۔ بلوچستان یونیورسٹی ءَ چہ آئی ءِ سیادی انت۔ گوستگیں سال ءَ وتی ڈپارٹمنٹ ءِ چیئرمین بوتا، بزاں بلوچی ءِ، ءُ تا دراجیں مدتے ءَ بلوچی ءِ زبان ءِ سرا کارا انت، لسانیات ءِ سرا کارا انت، زبان زانتی ءِ سرا کارا انت، نبشتہ کنت۔ مئے مرچیگیں مہمان انت ڈاکٹر حامد علی صاحب۔ حامد علی صاحب ءَ گوں دزبندی انت کہ آ اسٹیج ءَ بیت۔ دگہ مئے یک مہمانے کہ واجہ ءِ سیادی ہم گوں زبان ءُ لبزانک ءَ ایں ءُ آئی ءِ سیادی ءُ ہمگرنچی گوں براہوئی لبزانک ءَ ایں۔ من دعوت دیاں واجہ غمخوار حیات صاحب ءَ کہ آ بیت دیوان ءَ۔ واجہ غمخوار حیات صاحب۔ مئے دگہ یک پینلسٹے کہ مئے مہمان ایں، بلوچی زبان ءُ لبزانک ءِ تہا، ہاس کن شاعری ءِ تہا، واجہ تعارف ءُ پجار ءِ محتاج نہ ایں۔ آئی ءِ شاعری وت آئی ءِ پجار ایں۔ منیر مومن صاحب، گوں منیر مومن صاحب ءَ دستبندی انت کہ آ اسٹیج ءَ بیت۔ ما وتی کلیں مہمانانی، واجہانی منتوار ایں کہ آ مارا شرپ بخشت ءُ بہ دیوان آتکاں۔ چونکہ مئے سرحال انت، مئے زبان، مئے پجار۔ زبان یک راجے ءِ پجار بی۔ کجام یک مردمے کہ آ وتی زبان ءَ گپ جاں، آ وتی زبان ءِ درانگازی ءَ کاں، آ وتی زبان ءِ ارزشت ءَ ظاہر کنگ ءَ ایں، وتی درشانی ءَ کنگ ءَ ایں۔ نوں ما زبان ءِ کہ جتا جتائیں تک ہستاں، زبان ءِ دیمرئی ءِ یا کجام ہما کار انت کہ آ زبان ءَ دیمرئی دات کناں، ما ہماہانی سرا جیڑیں۔ مئے بنداتی جست گوں منیر مومن صاحب ءَ ایں کہ منیر مومن صاحب، تو شاعری ہم نبشتہ کن ئے، ردانک ہم نبشتہ کن ئے، بلے تئی گیشتریں ہمراہ داری گوں شاعری ءَ ایں۔ تو مارا اے گوشت کن ئے یا مئے چاروکاں کہ زبان ءِ دیمرئی ءِ ہاترا تاں بنداتی روچاں بگر، کلاسیکل شاعری ءَ بگر یا جدید شاعری ءَ بیا، مئے شاعری، بلوچی شاعری ءَ زبان ءِ دیمرئی ءِ ہاترا کجام کرد ادا کتگ؟ منی خیال ءَ نوں ہر چیز ءِ لہتیں پراسس باں، ہما کہ تئی تخلیقی وہیں اصل ءَ ہما وے تئی زبان ءَ پلگاری صاف کن، آئی واسطہ ایر کن۔ او آئی تہا تئی کرا اگر تو چارئے مستریں کہ ہما دست استیں آ شاعری ءِ گیں۔ آئی ءَ تو چہ وتی کلاسیک ءَ گرئے یا ملائی دور ءَ گرئے یا دانکہ مرچی کائے۔ او تئی نشاۃ الثانیہ کہ استیں بلوچی ءِ 940 یا 50 ءَ چہ بندات بی داں روچ مرچی۔ اگر تو 940 و 50 ءِ شاعری ءَ یا کہ نثر ءَ ہرچی دیما ایر بکن، او مرچیگنا تو دیما ایر بکن، ترا اے سما کپی کہ تئی ادب ءَ، تئی نہ صرف شاعری ءَ، شاعری ءَ اور ڈرامہ ہر دکاں تئی زبان ءِ ہما پلگارگ ءِ واسطہ چکریں کردے ادا کتا، آ ترا باقاعدہ 5 منٹ ءَ معلوم بی۔ اگر تو اے دوئیناں دیم پہ دیم بکنے، مطلب اش انت کہ اصل کرد کہ استیں آ وت تخلیق ءِ کہ آ زبان ءَ چنچو پلگاری، چنچو دیما با، آئی ءَ چنچو پہازی۔ جوان۔ منیر صاحب، گڑا اے زمانگ کہ تو 950 ءِ زمانگ ءِ گپ جت کہ ہرچ زبان ءِ مطلب آئی ءِ دیمرئی ءِ ہاترا مطلب تخلیق چارگ بی، آ تخلیق نثری رنگا بی یا شعری رنگا بہ بی۔ تو ایشی ءِ واستہ یقیناً مئے شاعرانی، بلکہ کلیں نبشتہ کارانی مزنیں کردے استیں۔ بلے تنی وہدی کہ مئے زبان اتکا ادا سر بوتا، اے جاگہ کہ من تو انوں اے تلو ءِ سرا نشتگیں گپ کنگا ایں، آ کجام چیزاں کہ تو آہانا تئی نگاہانا گندی کہ ما تو دلا صدقے کہ واقعی مئے لبزانک ءِ ہاترا، مئے زبان ءِ دیمرئی ءِ ہاترا اے کار بوتگاں کہ ما دل صدقیں 100 درصد کہ اے کار جوانیں وڑیا بوتگاں زبان ءِ دیمرئی ءِ ہاترا؟ او جا کار اصل ایش انت کہ پوریں ادب ترا چارگی انت، پوریں لبزانک کہ آ زمانگ ءَ چہ شروع انت داں روچے مرچی کہ تو آئی ءَ عطا ءِ کرا ہوں دیست کنئے، سید ءِ کرا ہوں دیست کنئے، عنقا کہ آئی ءِ ابتدائی شکل انت تو اودا ہوں اے چیزاں دیست کنئے۔ تئی کرا 950 کہ سئے مردم استیں آہاں، تو گوشت کنئے کہ شعوری صورت ءَ اے کار کتا۔ آ منی کرا سئے مردماں، عنقا، سید و عطا۔ اے سئے مردمانی کرا چہ بنداتی روچا ترا اے کوشش گندگ کئے۔ او مرچی کہ دراصل ما ہرچی دیمرئی کنگا ایں، منی خیالا اے ہمے سئے مردمانی برکت ایں۔ شرپمندیں نندوک و چاروکاں، چونکہ لبزانک یک دراجیں پڑے، زبان ہم دراجیں پڑے، اے کسانیں یک ساعتے ءِ توکا ما ایشی ءِ سجہیں چیزاناں گیشینت نہ کنیں۔ ما منیر صاحب ءَ گوں وتی جستانی بندات اے واسطہ کت و منیر صاحب ہم منی ہیالا اشتاپی انت کہ آئی ءَ یک ایوارڈ سیریمنی ءَ روگی انت، یک مراگشے ءَ روگی انت۔ تو ما وتی جستانی دیما گوں واجہ اللہ بخش بزدار صاحب ءَ کنیں۔ بزدار صاحب، لبزانک پہ یک زبانے ءِ درانگازی ءَ یا یک زبانے ءِ ساچشتی عمل ءَ را دیما برگ ءِ ہاترا یک جوانیں پڑے کہ اودا تو لبزانک ءَ کارمرز کنئے وتی زبان ءِ دیمرئی ءِ ہاترا۔ تئی ہیال ءَ لبزانک ءَ چی ابید دگہ چوشیں کارے کنگ لوٹی کہ آ زبان ءَ دیمرئی دات بکن؟ منی خیال تو ایش ہے کہ زبان ءِ پڑ یکے نہ، ما منیر صاحب ءَ گوں کمیں چو گوں باز گوں احترام ءَ گوں کم اختلاف کناں کہ زبان ءِ دیمرئی ءِ پڑ یکے نہ۔ زبان ءِ دیمرئی ءِ پڑ زیند ءِ دراہیں تک کہ استاں کہ زبان کہ آہانی نمائندگی کھاں، آ کل تک کہ استیں زبان دیم برگ لوٹاں تاکہ زبان دیمرئی ءَ کنت۔ آ تئی شاعری بی، آ تئی سائنس بی، آ تئی سیاست بی، او آ تئی بیگ بانگھے زیند ءِ ہما یک تو عام زبان گوشئے تو آہی ءَ نظر انداز کت نہ کنئے۔ مئے گورا رویہ زبان بارا کستیں پیشا چو عجیب رویہ کہ ما گوشتگ کہ فلاں زبان صاف ہیں، فلاں زبان باید چو بی، اے فلاں زبان کہ اے ڈولا گوشگا بیگیں، غلط گوشگا بیگیں۔ دنیا اندرا نوخیں نظریہ کاتکگاں، آ نظریانی مطابقات ہچ زبان، ہچ لہجہ غلط نہ۔ دراہیں صحیح ات۔ البتہ تبدیل شدہ استاں، آنی شکل تبدیل ہے۔ زبان داں تکا دیمری کس نہ کھا، داں تکا تئی زبان مارکیٹ ءِ زبان مہ بی۔ تئی مارکیٹ استے، تئی زبان استے، اگر تئی مارکیٹ نہ تو تئی زبان نہ۔ اور تئی مارکیٹ چے وقتا تئی دستا کھئے، ہما وقتا کہ تئی گورا کستے پولیٹیکل پاور ہے، ہچ نہ ہچ شکل تئی گورا استے۔ آ تئی گورا چے وقتا کھئے، تئی گورا پولیٹیکل پروسیس ہے بی۔ آ پولیٹیکل پروسیس تا چے وقتا جزت کت کھنے، ہما وقتا تئی گورا نالج ہے بی۔ اے دراہیں چیز یک دومی اور کا ہمگرنچ انت۔ تو اے چیزاں کستیں اگر چو علیحدہ علیحدہ کہ نظیر ہے، تو آہی کستیں مئی اندازہ ہمیش ایں کہ دنیا اندرا 7000 زباناں شہ گیش زبان اور آنی نیمے کستیں مرگ ایں۔ اگر تو ایشاں دراہیں نہ یاد نہ کھنا تو تئی زبان کستیں ہما زبانانی اندرا شمار بی، ہما کہ مرگ انت۔ من باز پہلی لوٹاں گو منیر جان ءَ لکھاں کہ منیر جان شاید باز زیادہ آپٹیمسٹک ایں۔ ما دے باز زیادہ آپٹیمسٹک آں کہ ما بلوچی ءَ لکھاں کہ بلوچی مئی زیند ایں، لیکن ما گوشاں کہ اگر اے دراہیں تکانی پلوا اگر تو نہ روئے تو تو زبان ءَ داشت کت نہ کھنے، وتی دراہیں حب و مہرانی باوجود۔ جی، ما وتی کہ ہما نبشتہ کاراں، زبان زانتاں، آہاں چہ یک یک ءَ جست کناں، ہمے پدا ہمے جستانی نیمگا کہ آہانی آسر ءِ نیمگا روان بیں و ہما کہ مئے جستاں آہانی جہد کنیں کہ آہانی آسر ءَ در بگیجیں کہ مئے گوشداروک، مئے چاروک آ انچو یک امیدے، ما شما درست یک امیدے تہا انت کہ زبان اگاں دیمرئی کن تو زبان ءِ واسطہ دیمرئی ءِ ہاترا کجام کجام چیز المی انت کہ آ زبان ءَ دیمرئی دئیں۔ انچو کہ کلچرل پروگرام ہمک سال دارگ بی، 2 مارچ و آئی جتا جتائیں پروگرام، بلے اے پدی کہ مراگش دارگ بوتگاں، آئی توکا زبان ءِ لبزانک ءِ و بازیں چیزاناں کہ آ زبان و لبزانک ءِ دیمرئی ءِ ہاترا کارآمد ثابت باں، ما لوٹیں کہ آہانی سرا گپ و تران بکنیں۔ نوں ما دیمتری وتی پینلسٹ ءِ نیمگا رویں۔ براہوئی ءِ یک جوانیں نبشتہ کارے واجہ غمخوار حیات ءِ۔ غمخوار حیات صاحب، براہوئی بلوچی، بلوچانی زبان ءَ گپ جنگ بی۔ مارا دوئیں زبان دوست آں، بلے ما تو ہی مارے کہ براہوئی نبشتہ کارانی و بلوچی نبشتہ کارانی میان ءَ چچو یک نزیکی ءَ چچو ربط است ایں؟ منتوار، اسحاق خاموش صاحب۔ چونکہ جست کرتہ کہ براہوئی و بلوچی یک ہمانگی فکری گوشئے یا لسانی گوشئے، ایشی بابت ءَ من اے گوشیں کہ براہوئی ءِ و بلوچی ءِ سیادی شما بنداو ءَ یک انت کہ اما اگر ہما اولی انت تحقیق ہم چاراں تاریخی حوالہ، فرض کن مئے کلاسک، براہوئی ءِ کلاسک شاعر گوشگ بنت، فرض کن ریکی بوتہ، بشام یا قیصر خان فقیرزی، شاہی پد گل خان نصیر و آدگہ کاینت ہمے نوکیں دور ءِ شاعر انت۔ تو آ ہما کلاسک دور ءِ فرض کن ریکی شاعران ہم تہ بگندئے کہ آ بلوچی ءِ تم شاعری کرتہ، براہوئی ءِ تم کرتہ۔ انچو ہمے قیصر خان فقیرزی بوتہ، گل خان نصیر بندات کنت شہ براہوئی شاعری ءَ، فرض کن آئی یک کتابے مشہد نا جنگ نامہ، پدا آئی درا شاعری ءِ نبشتانک بلوچی ءِ تہ کاینت۔ تو من اے گوشیں کہ اولی وار ہمے فرض کن شعوری حوالہ کہ ہرچ انکس نبشتکار آتگ انت، چو کہ گل خان نصیر بوت، پدا مزنیں یک لسٹے، اما مطلب گوشت کنن کہ ہمے اکثر براہوئی شاعر یا نبشتکار چے ویتا بلوچی ءِ تہ ہم کار کرتگ انت۔ فرض کن ما پدا بچارن، ڈاکٹر عبدالرزاق صابر صاحب، آئی وتی پی ایچ ڈی ہم براہوئی و بلوچی ءِ تقابلی جائزہ ءِ یک حوالہ ءِ تہ نہ کہ آ وت بلوچی ءِ تہ ہم سک باز کار کرتہ۔ تو ما اے گوشت کنن کہ ہمے یک مزنیں یک کیپے کہ آوان بلوچی و براہوئی ءِ یک جاگہ شعوری پڑا کار کرتگ انت، پرچے کہ آ زاننت کہ بلوچی ہمے فرض کا راجی زبانے او براہوئی ہمے راج ءِ یک مزنیں دومی زبان انت، یعنی یک ماتی زبان انت۔ تو تن روچ مروچ اما گندن کہ بلوچی و براہوئی ءِ ہر چنکہ نبشتکار تاوان ہمانگی است، بلکہ نون بلوچی و براہوئی ءِ کتاب یا نبشت تخلیقی حوالہ ترجمہ بئیگ اتنت، براہوئی ءِ تہ بلوچی ءِ ترجمہ بئیگ اتنت، بلوچی ءِ تہ براہوئی ءِ ترجمہ بئیگ اتنت۔ فرض کن منیر جان بادینی انت، آئی کتاب گیشتری اگر بلوچی ءِ اتنت، لیکن آئی ماتی زبان براہوئی انت تو آ براہوئی ء تم لکھیت یا گپ و تران کنت۔ یک چیزے غمخوار حیات، ما لہتے وھدیں گندگا ایں سوشل میڈیا یا انچو گپ و تران بی، براہوئی ء اور بلوچ ء دو بہر ء تہا بہر کنگ۔ آئی ء روتگ و ریشگانی شوہازگ ء مردم جہدا کناں، لہتے ادا سر جن۔ یکے گوشی کہ جی براہوئی آ دراویڑین، یکے گوشی آرین۔ اے بابت ء تئی لیکہ چی و تو کجام لیکہ ء بندوک ئے؟ اگاں ہما لیکہ ء بندوک ئے تو چیا؟ اصل ء تہ اے درا مفروضہ انت نہ؟ کسے اگر ایشی سوال جواب حامد صاحب دنت، زی ہم ما اے ڈسکشن ء ما آتن اوتھل یونیورسٹی ء یک سنگتانی سرکل ء تہ ہما لینگوسٹک ڈپارٹمنٹ ء اصل ء بازیں چیزانی سرا تنیگہ تحقیق نہ بوتا اور بازیں چیز ادا مطلب سیاسی حوالہ اور بوتگ انت۔ بلے زبان منی خیال ء فرض کا یک نوشتکارے ہر کجام زبان ء تہ بلکھی پرائی پابندی نہ انت۔ یک تو منی تو خیال ہمیش انت، پرچے کہ ہر کجام زبان تر آسانی بلکھی۔ فرض کا ما رخشان بیلٹ ء نشتگ انت، ہمے رخشان ڈویژن انت۔ آ تہ بلوچی و براہوئی ہمینکس ہور انت، مطلب چو کہ اما گوشت و ناوگن ء گپ ء کنن نا، یہ جدا بوت نہ کننت۔ پدا چو کہ سرگوشت بزدار صاحب کہ زبان انچیں چی یا تئی مطلب آئی یک نبشتکارے آ دگہ زبان ءَ شہ نفرت کرتگ نہ کنت، پرچہ کہ نبشتکار ءِ کار محبت ءِ، مہر و محبت ءِ۔ تو من کمیں لہتیں مردمانے گوشتوں کہ بلوچی و براہوئی لکھتگ، ایشانی سک مزنیں لسٹ کہ براہوئی و بلوچی ءَ یک جاگہ کرتگ انت، بلکہ یک لکھتگ انت۔ ہمے نوشکی ءَ تو چٹ یہ ماحول جوڑ بوتگ کہ اکثر براہوئی ءِ نبشتکار انت، بلوچی ءِ ہم کار کننت اور براہوئی ءِ کننت۔ بوتے دراوڑ ءِ گپ و یا آرینز ءِ گپ، منی خیال ءَ اے تنیگا ایشی کنفرم چے نہ بوتگ کہ کجام زبان شہ کجام چے وقت۔ ہاں، محقق چے کرتگ انت، فرض کا زیادہ ایشی سرا حامد صاحب گپ کرتگ انت کہ لسانیات آئی چے انت، شعبہ انت۔ جی، حامد صاحب ءِ نیمگ ءَ ما الم ءَ رویں۔ حامد صاحب، اے جست ءَ چہ گوں یک ہمگرنچیں دگہ جستے کہ تو ایشی ءَ ہم دیم ءَ مئے گوشداروکانی، چاروکانی دیم ءَ آئی ءَ آورت کن ئے، بلے ما ہمے وانیں گندیں کہ یک زبانے ءِ دیمرئی ءِ ہاترا المی انت کہ سوشیو پولیٹیکل اور سوشیو اکنامیکل چیزاں کہ آ سوب بنت کہ آ زبان ءَ دیمرئی دیاں۔ تو وھدے کہ زبانانی بابت ءَ ما اے چیز ءَ چاریں تو بلوچی زبان ءِ جاورھال ءَ تو چوں گندئے؟ یکے وش انت کہ تو زبان ءَ را سوشیو پولیٹیکل کنٹیکسٹ ءَ چارگ لوٹے، دومی پدا بلوچی زبان ءَ را۔ اگاں وقت ہستیں گڑا من کمو ایشی بارہ گپ جناں، منی خیال ءَ گہتر بی، پرچہ کہ یک کسانیں ایشوے نہ، ایشو سکیں مزنیں ایشوے۔ زبان و پجار، زبان و آئیڈنٹیٹی یا زبان گوں پالیٹکس ءِ تہا زبان ءِ چے تعلق ایں، اے پوریں دنیا ءِ تہا یک مزنیں جیڑہ ایں۔ اور اے جیڑہ انون نہ، اے جیڑہ ہر تقریباً کسیں 500، 700 سال ءَ گیش ایں۔ ظاہر انت کہ ہما قومانی کہ وس واک بوتا، قوماں وس واک داشتا، کہ بزدار ءَ گپ جتگ ات کہ یک پولیٹیکل اپروچے بوتگ قومانی، آہاں وتی زبانانا وتی سیاست ءِ بہر جوڑ کتا، وتی اکانومی ءِ بہر جوڑ کتا و باقاعدہ لینگویج پلاننگ کتن۔ لینگویج پلاننگ کسیں یورپ ءِ تہا 17 سنچری، 18 سنچری ءَ یک مزنیں ٹول استعمال بی۔ مثلاً اگاں ما بچاریں تو یعنی اگاں دانتے ءَ بچاریں، دانتے ءِ کتاب ایسے اٹالین زبان ءَ، ولگر اسپیچ ءِ نام ءَ کہ آ گوشیت کہ اٹالین زبان ءِ تہا کسے ولگیرٹی، یعنی ولگیرٹی معنی یعنی کہ فحشی کسے گپ ءَ، آ گوشی کہ ڈائلیکٹس ہستاں، آ ڈائلیکٹس آناں کسے ما بزوریں یک اسٹینڈرڈ زبان ءِ نیمگ ءَ بیاریں تاکہ ما آ زبان ءَ وتی اسٹیٹ ءِ زبان جوڑ کت بکنیں، وتی پالیٹکس ءِ زبان جوڑ کت بکنیں، و ہمے زبان ءَ را رائج بکنیں، ایشرا اکانومی ءِ وتی زبان جوڑ بکنیں۔ چریشی ءَ پد اگہ تو بچارے، اٹالین 34 کسیں ڈائلیکٹس، 34 ڈائلیکٹس کہ آئی ءِ تہا لہتیں انچیں ڈائلیکٹس ہیں کہ آ یکی دومی ءَ بالکل دور ءَ نزدیک ہم نہ انت۔ بلے آہانی یک پلاننگے بی، آ پلاننگ ایش انت کہ اگاں اٹالین زبان ءِ گونا آ ڈائلیکٹ نزدیک انت، گڑا آئی ءِ ڈائلیکٹس انت۔ اگاں دور انت، گڑا آہانا زبانی حیثیت بدے و زبانی حیثیت آہانا باقاعدہ وتی اسٹیٹ اندر رائج بکنے۔ تو ظاہر ہے کہ یک مزنیں مسئلہ یہ پیدا بوتگ ات کہ اگاں زبان گشوکانی تعداد 10,000 کم ہے، تو آلریڈی آئی ء کسے یک مزنیں زبانے ڈکلیئر کت نہ کناں، گڑا آ کسے آ اٹالین کہ اسٹینڈرڈ لینگویج ء گوشگ بی، آئی ء اسکرپٹ جوڑ ہے، ہمائی ء حصہ جوڑ بی۔ تو ای یک قربانی حساب ء کسے آہاں وتی یک اسٹینڈرڈ زبانے جوڑ کناں۔ پدا اگاں جرمن ء بچارے، فرینچ ء بچارے، فرینچ تو باقاعدہ کسے آہانی یک پلاننگ ء تحت ء اسٹیپ بائی اسٹیپ کسے آ وتی ڈائلیکٹس آنی اسٹڈی کناں، جرمن ڈائلیکٹس آنی اسٹڈی کناں، پدا ہر زبان ء جوڑ کناں، زبان کسے فارم کناں اور آئی ء وتی اکانومی ء تہا کاراں، وتی پالیٹکس ء تہا کاراں۔ ہمے حساب ء سویڈش کسے ہستن یا انگلش ء وت بچار، ہما کہ انگریز انت، انگریزانی زبان ء ڈیولپمنٹ چون بی؟ پیسرا تو ڈائلیکٹ کسے آ تو جرمن زبان ء ڈائلیکٹ، بلے وہدے کہ انگریزی ٹیمز کنارہ کسے ڈیولپ بی، آئی ء چہ پد آیان بی، چاسر ء ڈولیں مردم کہ وہدے شروع کن انگلش ء نبشتہ کنگ، شاعری شروع کن، تو چاسر ء چہ پد معاملہ ای بی کہ گڑا انگریزی ء چوناہ ڈائلیکٹس ہستن، گڑا ما چون نبشتہ بکنیں؟ شاعر درہا فیصلہ کنگ کہ مارا چاسرین انگلش زورگی ہے، مارا دگہ انگریزی زورگی نہیں، پرچہ کہ اگر ما ڈائلیکٹس آن بزوری تو مئے واسطہ مسئلہ بی، لیکن یک زبان ما زوری ہر پروموٹ کنگی ہیں، ہمیں زبان مئے آئیڈینٹیٹی حصہ بی، ہمیں زبان مئے پالیٹکس حصہ بی، ہمیں زبان مئے اکانومی حصہ بی۔ تو پمیشکہ چاسر ء کستیں آ مردم فالو کناں و دیمتر ء کستیں کیٹس، کالرج ء ڈولیں مردمیں، ولیم بلیک ء ڈولیں مردمیں، ورڈزورتھ ء ڈولیں مردمیں، شاعر انت۔ تو ای آیان بی آخری ء کستیں تا برٹش امپیریلسٹک کہ ہما اپروچ ہیں آ کستیں دیما روت انت۔ بلوچی کے تعلق ہیں، دو سے گپی بابت جنگ لوٹن کہ تنا وہدے کہ زبان ڈیولپمنٹ تہا سیاست انوالو مہ بی، تنا وہدے کہ قومانا سیاسی وسواک مہ بی، آ زبان ہچبر ترقی کت نہ کنا۔ آئی مستریں وجہ ایش ہیں کہ وہدے کہ تئی زبان کستیں آ اکانومی لینگویج جوڑ نہیں، آ ترا فائدگ دیگا نہیں، آ سائنس ء بہر نہیں، آ پالیٹکس ء بہر نہیں، اکانومی ء بہر نہیں، آ زبان ء گوشوکیں مردم آ زبان ء ڈالچار کنن۔ مثلاً یک گونڈیں مثالے شمارا دیاں کہ مرچی باندا مئے گوش مئے لوگانی تہا زالبول اگہ کسی ء ایم اے کتا، ایم ایس سی کتا یا ایم فل، پی ایچ ڈی کتا یا ہما جاگہ کسے کار کنگا انت کہ اودا آئی میڈیم آف انسٹرکشن انگریزی انت، آ وتی زہگارا، وتی چکارا انگریزی وتی لوگ ء تہا ہیل دنت۔ یعنی وہدے کہ وتی چکارا تو وتی لوگ ء تہا انگریزی کہ ہیل دیگ شروع کو، وتی جندے زبان ہیل دیگ شروع نہ کو، ایشی معنی ایشیں تو اے سرپد ببو کہ تئی زبان مرتا، تئی زبان زندگ نہیں۔ ڈاکٹر صاحب، تو لتے پہل بکن کہ ما تئی گپا دارگا، تو لتے دری زانتکارانی، پٹ و پولکارانی درور دات کہ اے چیز بوتگ انت تو آ زبان ء دیمرئی ء سوب بوتگ انت۔ تو پدا ادا کائے کہ سیاستکارانی کہ آئی ء انوالومنٹ نے۔ منی تئی کرا سیاستکار ہاں، بلوچ سیاستکار ہاں، سیاست کنگا ناما۔ آیا آہانی گوں زبان ء تئی گپاں چہ ہمے پدر بیت کہ آ چہ زبان ء وتیگا بالکل لاتعلق آں، گوں زبان ء کار نے و زبان ء ذمہ واری ایوکا شاعر و نبشتہ کار ء کوپگانی؟ بچار، مستریں گپ ایش انت کہ اگر لاتعلق مہ بوتیں، یکے وش مستریں کرائسس کہ دنیا تہا استیں، آ آئیڈینٹیٹی کرائسس ہے، پجار ہے بنی آدم ء۔ یکے وترا اے قبول کنگی کہ من کئے آں، یعنی وتارا یبرے بزان کہ من کئے آں۔ اولی سوال و ہمیش انت۔ اگاں سوال ء جواب تو دات کہ من بلوچے آں، دومی سوال کیت انت کہ اگاں تو بلوچے گڑا تئی زبان چی انت؟ تو زبان ء وتی کسے آئیڈینٹیفائی کنے۔ سیمی سوال ایش انت کہ اگاں تو بلوچے، تئی زبان بلوچی انت، گڑا بلوچی گوشگ کجا بی؟ چارمی جست ای بی کہ اگہ بلوچی گوشگ بوگ ء انت، گڑا بلوچی یعنی لینگویج آف کمیونیکیشن پرچہ نہ انت یا لینگویج آف انسٹرکشن پرچہ نہ انت؟ لینگویج آف انسٹرکشن ہما وہد ء بوت کن کہ تو وتی کورس ء را بلوچی اسکولانی تہ ء وانینے، کالجانی تہ ء وانینے، وتی بورڈزانی سرا، سائن بورڈزانی سرا، پینافلیکسانی سرا وتی زبان ء نبشتہ کنے، ہر کس تئی لبزاں گندی کہ ادا بلوچی ء نبشتہ انت۔ نوں ایشی ء تہا سیاست ء مزنیں کسیں دستے مانے۔ من ترا یک مثالے دیاں کہ اے زبانانی کہ میں گپا جنگا ہاں، اے زباناں ٹریلینز آف ڈالرز کہ استیں وتی زبانانی پروموشن ءِ واسطہ خرچ کتا سالانی تہا۔ مثلاً انو یک سادگیں مثال ایشیں کہ یورپین یونین ءِ زبان انگریزی ڈومیننٹ کسیں زبان ایں۔ تو گوستگیں 10 سال پیش سویڈش، جرمن اور فرینچ، اے سئیں زبانانی مردماں شتگ ات یورپین یونین ءِ ہیڈ آفس ءَ یک درخواستے دائر کتگ ات کہ انگلش ڈومیننٹ لینگویج ایں، مارا ڈالچار کنگ بوگ ءَ ایں۔ انگریزی مئے سرا ڈومیننٹ ایں، یورپین یونین ءِ زبان جوڑ بوگ ءَ ایں، مارا مائنارٹی قرار دیگ بوگ ءَ ایں، لہذا مارا انگریزی ءِ برابر ءِ حیثیت دیگ بہ بی۔ اے کسیں پولیٹیشنز ایں، جرمن، فرینچ اور سویڈش۔ تو ادا ایشیں کہ یعنی ایشی معنی ایشیں کہ اگر یورپین یونین تہا زبان گار کنگ بی تو آئی کستیں وجود خطرہ تہا ضرور نہ بی، بلے آ کستیں بیک ءَ روتیں، پشتا روتیں، اور آ زبان کسے اس ڈومیننٹ بی۔ نو مئے مسئلہ ایشیں کہ بچار ای وہدہ صوبہ بلوچستان ءِ 95%، یعنی 95% وزیر صوبہ اسمبلی ءِ بلوچ انت۔ 95%۔ 5% انچین انت کہ آ پشتون انت یا کسیں درقوم انت۔ بلے 95% ءِ کسیں اگر ویٹو پاور تو 95% ءِ کرا ہست انت۔ اگاں آ کسیں بلوچی براہوئی ءَ را بلوچستان ءِ کانٹیکٹ لینگویج، لینگویج آف کمیونیکیشن یا لینگویج آف انسٹرکشن جوڑ بکن، منی و تئی ڈولیں مردم شاعر بہ بی یا لنگوسٹ بہ بی یا تیار ایں، آ اوور نائٹ وتی کورساں جوڑ کن۔ اور ما اے گپ ءِ ثبوت ہم دیاں کہ وہدے 2014 کہ مارا گوشگ بوتگ ات کہ کورسز جوڑ کنگی ایں، ما اوور نائٹ سلیبس جوڑ کتگ، کلاس 1 ءَ بگر چہ کلاس 10 ءَ، چہ کلاس 10 ءَ ما جوڑ کتگ۔ بلے بدقسمتی ایشیں کہ سرکار ءِ ترجیح نہ۔ مثلاً اے کورس کہ پرائمری ءَ جوڑ کنگ بوگا ہاں، آ کورس ءَ ہما مردم جوڑ کنگا ہاں کہ آہاں ءَ بلوچی زبان ءِ نبشتہ ءِ واقفیت نہیں۔ وہدے کہ یک مردمے نبشتہ ءِ یک رہبندے واقف نہ بی تو آہرا ہائر کنے کہ تو بیائے کورس ءَ جوڑ کن، آ گڑا کورس انچیں بی کہ آ کورس نہ وانگ ءِ لائق بی نہ دور دیگ ءِ لائق بی۔ ہمے جیڑگ ءَ ما حامد صاحب دیما بریں، رویں پدا بزدار صاحب ءِ نیمگا۔ بزدار صاحب ءِ تعلق چہ کوہ سلیمان ءَ ایں۔ اور ما بزدار صاحب چہ تو اے جستا کریں کہ ما اے ماریں کہ تو انچیں دمگے ءَ چہ تئی سیادی ایں کہ وہدے ما اے نیمگا یا بازیں نیمگا کہ چک جنیں چاریں تا بلوچی ءِ کتابانی امبار گندگ بی، ہمک روچ دیوان و مجالس و مراگش برجم دارگ باں۔ آ نیمگا ما گندیں کہ گوشے زبان کمی کمزور ترتا یا کمزور کنائینگ بوتا۔ تو ای جاوراں چون چارے؟ دیوان ءَ ہما ڈول ءَ استیں زبان، مجلساں دستیں زبان ءَ درا شاعری د بیگ ایں۔ مسئلہ ایش کہ تئی سوسائٹی، تئی سوسائٹی ءِ اقدار، سوسائٹی ءِ ویلیوز، آ ہر ہند ءَ جہل کفان ءَ روگا تو مئے ہند استثناء نہ۔ مئے ہند ءَ دی ظاہر ہے کہ اقدار جہل کفان ءَ شتگ انت، نمبر 1۔ نمبر 2 کہ مئے علاقہ مین سٹریم اندرا نہ۔ مین سٹریم اندرا نہ بیگ ءَ کست باز زیادہ وتی ہند ءَ اثرات بنت۔ نمبر 3 کہ زبان بارہ مئے رویہ کہ استیں، ما گوں باز گوں افسوس ءَ گوشت کناں کہ مئے زبان بارہ مئے رویہ نہ سائنٹیفک آں، نہ قوم پرستانہ اور نہ زبان دوستانہ کہ ما دانی زبان ءِ آرتھوگرافی سرا، املا سرا ما متفق نہ۔ تو وتی ڈولا لکھگا، من وتی ڈولا لکھگا۔ اگر من تئی زبان، تئی لہجہ لکھاں تو مئی مخلوق پوہ نوی، اگر من وتی مخلوق ءِ لہجہ لکھاں تو تو پوہ نوے۔ جغرافیائی بود باز زیادہ انت۔ نہ مئے گورا اکیڈمی کار انت، نہ مئے گورا انڈیویجولی چوشیں کیپیسٹی یے استیں کہ ما ظاہر ہے کہ ما ہما کلاس ءِ مردموں کہ ما اے پاکستان ءِ 45 فیصد رقبہ، ایران و افغانستان، آئی ءَ یک دو مرد ءَ کور کنگ ءِ کارے نہ۔ اور مسیمی یکے متر اہم ٹوکے متر رکھنا کہ تئی بلوچی ءِ ہر کے لہجہ کہ استاں، آ تئی ہر ہند ءَ موجود انت۔ تو ہما لہجہ کہ وتی ہند ءَ گندئے، تو ہما لہجہ وقت کروئے، تو حیران بئے کہ اے مردم کستی اے لہجہ چون ٹوکا کنگا۔ تو ہما لہجہ کہ اندرون سندھ ءَ گندئے، ہما لہجہ تو ڈیرہ اسماعیل خان ءِ بارڈر سرا گندئے۔ ہما لہجہ کہ تو گوادر ءَ گندئے، ہما لہجہ وقت تو گندئے کہ کھوسک است ڈیرہ غازی خان ءَ، کھوسک ٹرائب انت، اے ہما لہجہ کہ است ٹوکا کنگا۔ مسئلہ ہما یکیں، آہیں مئے گو کہنے، گو کہنا، گو ماضی پرستانہ مئے آ رویہ کہ استے، مئے گو آہیا گو نکا سینٹیمنٹل اٹیچمنٹ کہ استے، آ مئے زبان ءَ دیما روگا نیلگے۔ سینٹیمنٹل اٹیچمنٹ ءَ شہ تو درکفئے، سائنٹیفکلی اگر تو دیما بیائے اور واقعی تو گوشئے کہ یار منا کہ استے بھی پجاری ایں اور منا زندگ بیگی ایں، چونکہ کسے اوشتا کہ ما ہما کہ منی زبان ایں، تو اگر آس اے حوالہ گو تو دیما بیائے تو گندئے کہ ہچ اندر نہ زبان کمزور ایں، نہ زبان پدا روگی ایں۔ اودا تئی دستا مارکیٹ نہ ایں، تئی دستا کہ استے ٹیکنیکل ایجوکیشن نہ ایں، تئی دستا بیسک ایجوکیشن نہ ایں، نہ ڈیرہ غازی خان ءَ کہ استے زبان ترقی کاں، نہ جیکب آباد ءَ ترقی کاں، نہ تربت ءَ ترقی کاں۔ تو سر، مئے تو مطالعات ہمیش ایں اور مئے زیند ءِ یعنی اے دراہیں کسانیں مزنیں تجربہ ءَ مئے ہمیش ایں کہ ما تو آرتھوگرافی سرا متفق بیگا تیار نہ۔ گڑا گوشگ ءِ مطلب و مرور ایشیں، واجہ بزدار صاحب، جی، جی۔ کہ اگاں یکے و اے گپ کہ ما وتی زبان ءِ گوما مخلص نے کار کنگا، ہر یکے وتی وڑا کارا کنگا، بلے تنی وھدی کہ ماہر لسانیات آں یا زبان زانت آں کہ ہرچ کارے کتا، یکے و ایش یک گپے کہ تئی جند چرائیا دل صدق نہ ایں، تنی وھدی کہ ہرچ کارے بوتا۔ آیا اگاں وانگجاہانی تہا بلوچی وانینگ بہ بی یا ہمے جیڑہانی بابت ءَ کہ تو گوشت، اگاں اے سجہیں چیز کہ استیں پیلو کنگ بہ باں، تئی ہیال ءَ گڑا زبان دیمرئی کت کاں؟ اگاں ہمے چیزاں کہ تو شمار کتاں، اگاں اے چیز بہ باں؟ اے تو ما گوشاں کہ زبان ڈولیں سخت جانیں چیزے فطرت توکا باز کم انت کہ ہر مردمے بی، درشکے بی، دارے بی، فطرت ءِ ہر کے چیزے بی، آ جہد البقا اندرا ایں۔ زبان ءِ ہما صورت ءَ یک ریزسٹنس ہے۔ آ گوں آسانی ءَ انکا گار بیگا تیار نہ ایں، آ وتی روپاں چینج کنگے، آ وتی معناہاں چینج کنگے، آئی لافا ہزار امکانات انت، لیکن اگاں تو گوں ہمائی امکاناتاں گوں پجیا بئے تو زبان گار نہ بی۔ اگاں تو گوں آئی امکاناتاں تو ڈالچار کنئے، تو کستیں ایشی ءَ سمپلی اور سپرفلوسلی گندئے، گڑا زبان دارگ نہ بی۔ جی۔ غمخوار حیات صاحب، ما پدا تئی نیمگا کائیں۔ مئے کرا وا شاعر و ادیب و نبشتہ کارانی کہ بلوچی نیمگا کائیں، گریوگ ہمیش انت کہ بلوچی ءِ کتاب بہا نہ باں، بلوچی کتاباں مارکیٹ نیستیں۔ آیا براہوئی ءِ کرا ہوں جیڑہ ہمیش انت کہ ہمے بلوچی ئیگاں کہ بلوچی لبزانک ءِ توکا ہما جیڑہاں ہما براہوئی ئیگاں یا براہوئی ءِ جیڑہ جتا ہاں چہ بلوچی ءَ؟ سیم جیڑہ جو کہ ہما گوشانے مزنیں ویل است انت ہمیش انت کہ براہوئی ہم تنیگا ریڈر پیدا نہ بوتہ نہ۔ یک تو ایش انت کہ عالمگیریت ءِ یک مزنیں چے روچ پہ روچ سیاسی یا سماجی حالات بدل بئیگ ءَ انت۔ گلوبلائزیشن ءِ فرض کا دور انت، عام ہمارا ٹریپ کرتا، سوشل میڈیا ءِ چے انت، اور میڈیا تنیگ ہمارا مطلب نیست۔ فرض کا یک وہدے ریڈیو یتت یا ٹی وی سرکاری حوالہ ہم ختم بوتنت۔ نون ایش انت کہ اکثر فرض کا من کالج ءَ زاگان وانینین، براہوئی وانینین ایز اے ٹیچر، تو آوان دقت ایش انت کہ آ ٹیکسٹ ءَ ریڈ کرت نہ کننت۔ وجہ ایش انت کہ آ مطلب میٹرک ءَ پد براہوئی وانینت نا۔ پرائمری لیول ءَ ڈاکٹر مالک صاحب ءِ دور ءَ پد لہتیں کارے بوت کہ ٹیکسٹ بک و پرنٹ بئیگ ءَ انت یا ہر سال جوڑ بی، بلے آئی سرا مطلب ایش انت کہ آ کتاب ڈبان تہ بند انت، اسکولان تہ نہ برنت۔ یک دو مطلب ایشی تہ وجہ ایش انت کہ بازیں ٹیچرے گوشنت کہ اما وت اے کتاباں وانت نہ کنن، امارا ٹرین نہ کرتگ انت۔ پدا گپ ہما کیت کہ امئے ہما کہ سیاسی نمائندہ انت یا چو کہ آ اسمبلی ءَ رونت، پالیسی سازی کننت، قانون سازی کننت، اے چیزا سنجیدہ نہ گرنت۔ فرض کت ٹیکسٹ بک ءَ چاپ تو کنے، ایشی بابت ءَ ہچ جست پرسے نہ کنے کہ وانگ پرچے نہ بئیگ ءَ انت، ایشی وجوہات چے انت۔ تو براہوئی ءِ کتاب چو بلوچی حوالہ ریڈرز نیست، وجہ ہمیش انت کہ ہمے بنیادی تعلیم ہمے وتی زباناں تہ نہ انت نا۔ کہ فرض کا اردو ءِ کتاب ءَ یا انگلش ءِ کتاب ءَ اکثر گیشتری وانت کننت، وتی زباناں تہ وانت نہ کننت کہ ایشی بنیادی وجہ ہمیش انت کہ ہمے ایجوکیشن چے نہ انت۔ پدا ہمارا اے رنگیں میڈیا نیست کہ ہما آئی سرا اے رنگیں ٹاک شوز بکنن، وتی مخلوق ءَ، وتی جنی آدمان یا دگہ زاگان موبلائز بکنن کہ وتی زبان ءِ تہا وانگ ءِ چنکس فوائد است انت۔ جی، منتوار، غمخوار حیات صاحب۔ پدا ما کائے، ڈاکٹر حامد علی صاحب تئی نیمگا۔ ابھی زوتا یک کتابے چاپ بوتا، بانک کارینا جہانی ءِ، گرامر آف ماڈرن اسٹینڈرڈ بلوچی۔ زبان ءِ جیڑہانی سرا مزنیں مدتے بحث و تران و گپ و باوست بوگا ایں۔ زبان ءِ اسٹینڈرڈ کنگ ءِ واسطہ یا یک تئی ہیال ءَ بانک کارینا جہانی ءِ اے کتاب یک درے، یک کشکے بوت کت کن پہ زبان ءِ ہاترا، آئی ءِ نبشتہ راہبند ءِ ہاترا، آئی ءِ اسٹینڈرڈائزڈ کنگ ءِ ہاترا؟ بچار گپ ایش انت مسترے کہ زبان ءِ نبشتہ رہبند ءِ جوڑ کنگ ءِ یا آئی ءِ فارم کنگ ءِ خاطرا لازمی کہ یک مردمے لنگوسٹکس ءِ علم ءَ واقف بہ بی۔ اگاں کسے لنگوسٹکس ءِ علم ءَ واقف ایں، گڑا لینگویج اسٹرکچر ءَ ہم واقف بی، زبان ءِ پہنات ءَ نزاں، آئی ءِ ساخت ءَ نزاں۔ نوں گپ ادا کیت کہ آئی ءَ کارینا جہانی ءَ کہ ماڈرن اسٹینڈرڈ گرامر ءِ کتابے کہ نبشتہ کتا، آئی ءِ سرا منی خیال ءَ یک مزنیں ٹیمے ءَ کار کتا۔ آ ٹیم ءِ سجیشن اے بوتگاں، تقریباً پورے سال ءِ تہا کار بوتا۔ آئی ءَ بازیں سجیشن داتگاں۔ سجیشن اے بوتگاں کہ بلوچی کہ وہدے نبشتہ بوگا ایں، بلوچی ءِ واولز کہ استاں، آ اے اسکرپٹ ءِ تہا گیشگا نیاں۔ مثلاً، بازیں لبزاں کہ آ یکیں اسپیلنگاں گوں نبشتہ باں، بلے آنی معنی چار پنچ انت۔ بالفرض دور ءِ لبزیں، دور ءِ لبزیں یا دور ءِ لبزیں۔ باز وہدا زبر و زیر و پیش کہ با، زبر و زیر و پیش ءِ جنگا آ لبزانا تو آئیڈینٹیفائی کت نہ کنے، واولانا آئیڈینٹیفائی کت نہ کنے۔ اے فونیٹیکل بنیاد ءَ، یعنی فونالوجیکل اسٹرکچر کہ زبان ءَ وانتا، آہرا دیما آورتا۔ لیکن ما اے سرپد باں کہ یک بنداتی کارے، اے کار سرجم نہ، پرچہ کہ باز جاگہ اے کتاب ءِ تہا کہ من وت دیستا، من وت ہمے ٹیم ءَ ہم گون بوتگوں، آئی ءِ تہا بازیں چیز مسنگ کہ آ دوبارہ کار کنگ لوٹ آئی ءِ سرا۔ اے ضرور نہیں کہ بچار ما تا مکتب درخانی ءَ بگرے تا انو بیا مئے پوریں کسے مزنیں ہسٹری ہے مئے بلوچی راہبند ہے۔ بلے بدقسمتی پدا ادا کیتیں کہ کارینا جہانی پرچہ یا ڈاکٹر ایگنس کورن پرچہ، حامد پرچہ نہ؟ پرچہ حامد نہ؟ حامد کستیں ہمے سرزمین ءِ مردمے، ہمے گلزمین ءِ مردمے، ہمے لنگوسٹکس ءِ اسٹوڈنٹ ءِ، آ پرچہ وہدے کہ وتی زبان ءِ جیڑہاں واقف ایں، آ پرچہ وتی ٹیم ءَ جوڑ نہ کن ءُ وتی زبان ءِ نبشتہ رہبند ءَ را فائنلائز پرچہ نہ کن؟ سوال ہمیش انت۔ پدا ہم اے گپ ءَ گوشگ لوٹاں کہ اگاں حامد اے گپ ءَ رکھاں، بلوچ یک مزنیں بدقسمتی تو ایشرا بگوشے کہ کسے اگاں شمئے دیوان ءِ تہا نشتگیں مردمے کسے ناراض بی یا وش بی چماں، من اے گپ ءَ جنگ لوٹاں دیوان ءِ دیما کہ بلوچ حد ءَ زیات اناپرست انت۔ بلوچ ءِ اناپرستی ہمینچکیں کہ چو مستیں لیڈو ءِ ڈولا، آ یکبرے کہ مست بیت ءُ دمبا کپی، آ ترا تاچینی، تنا وھدے کہ ترا نہ کشی، آ ترا یل نہ دنت۔ مثلاً سید ہاشمی ریفرنس لائبریری جتا رسم الخط ءِ، بلوچی اکیڈمی جتا رسم الخط ءِ، بلوچستان اکیڈمی جتا رسم الخط ءِ، بلوچی ڈیپارٹمنٹ تربت یونیورسٹی، بلوچستان یونیورسٹی جتا رہبند، مشرقی بلوچی ءَ نبشتہ بوگا جتائیں رہبند۔ آیا ہر مردمے ہر علاقہ ءِ تہا نشتہ آ وتی رہبندے جوڑ کن بلوچی ءَ نبشتہ کن یا اسٹینڈرڈائزیشن نیمگ کیت؟ ایشی واسطہ لازمی ہے کہ درہیں اکیڈمی متفق بہ باں، یک میٹنگے بکناں کہ مارا یک اسٹینڈرڈ اسکرپٹ ءِ نیمگ آئیگی ہیں اور ایشی واسطہ لازمی ہے، لازمی ہے کہ آ سرکار ءَ ایشی تہ انوالو بکناں، لنگوسٹاں انوالو بکناں، شاعراں ہم بیاراں، شاعراں سرپد بکناں، نبشتہ کاراں سرپد بکناں کہ ما ای اسٹینڈرڈ فارم کتا، لنگوسٹ، ما ای اسٹینڈرڈ فارم کتا، شمارا ای اسٹینڈرڈائزیشن ءِ تحت ءَ نبشتہ کنگی ہیں۔ ای انون ما ای گپا جنگا نہیں، بلکہ پورے دنیا ءِ تہا تو بچار، تو بچار کہ 13 سنچری ءَ کسے پورے دنیا ءِ تہا ای انقلاب شروع بی کہ مارا یک اسٹینڈرڈ اسکرپٹ جوڑ کنگی ہے۔ 18 سنچری کسے کہتے ای گیشتر انقلابی کاری۔ ترکاں بچار، 924 ءَ کستیں ترک وتی اسکرپٹ ءَ بدل کناں، وتی زبان ءَ را بالکل ریفارم ءِ نیمگ ءَ کاراں۔ جرمن ءَ بچار، 929 ءِ زمانگ ءَ، سویڈش ءَ بچار، یا کستیں ایشیا ءِ ایدگہ لینگویج ءَ بچار، یا کستیں انڈیا ءَ تو بچار، 956 ءِ زمانگ ءَ پوریں کستیں ہندوستان ءِ تہا یک باقاعدہ تحریکے چست بی، آ وتی زبانی اسکرپٹ ءَ ریفارم کناں، سرکار ءَ انوالو کناں، لنگوسٹ کسے کاہاں ننداں، زبان ءَ را ریفارم کنگ ءَ پد کسے آئی راج کناں۔ یک کسانیں گونڈیں جیڑہ جرمن زبان ءِ تہا، یک کسانیں جیڑہ کہ کالج ءِ یک اسٹوڈنٹ بی، کالج ءِ اسٹوڈنٹ وانگ ءَ کہ یک لبزے آ دو فارم ءِ تہا نبشتہ۔ یعنی انچو کہ ایشرا گوشاں ڈائیامارفک، بلوچی ءِ تہا ہستیں، باز حیال ءَ حلوہ والا لکھی، باز دو چشمی ءَ لکھی۔ اے ڈول ءَ جرمن زبان ءِ تہا یک لبزے بی، کالج ءِ یک اسٹوڈنٹے روت ءُ کورٹ ءَ چیلنج کن کہ ما لبز ءَ اے ڈول بلکھیں یا اے ڈول بلکھیں۔ کورٹ باقاعدہ کستیں یک سمنے جاری کن منسٹر آف ایجوکیشن ءِ سرا کہ بھئی اے مسئلہ چونیں نے۔ آ باقاعدہ اوور نائٹ، شپ وی شپ، آ کسے لنگوسٹاں لوٹائینی، لنگوسٹاں گوشی کہ اے لبز ءِ بیک گراؤنڈ ءِ ایٹمالوجی پٹ ءَ اور اے لبز ءَ را کسے یک رہبندے نبشتہ بکنے۔ کورٹ ہفتگے تہا وتی رزلٹ ءَ لوٹی اور اے یکیں لبز ءِ بدل کنگ ءِ واستہ کورٹ ہم ایکشن زورگ ءَ ایں، لنگوسٹ ہم زورگ ءَ ایں، آ گونڈو جنک کستیں کالج ءَ وانگ ءَ آ ہم زورگ ءَ ایں۔ مئے صورتحال چی ایں؟ ما تو باز خطرناکیں صورتحال ءِ تہا گوزگاں کہ ہر کس گوشی ایشی ءَ لکھتا اے ڈولیں، آئی ءَ لکھتا آ ڈولیں۔ تو اپسالا یونیورسٹی ءَ اور دگہ دری بازیں کانفرنساں، لبزانکی کانفرنساں توکا ہوار بوتگ ئے۔ اودا پٹ ءُ پولی بزاں ریسرچ ءِ کار رہبند ءَ تو چارئے ءُ ادا مئے کرا کہ جتا جتائیں تکاں کہ ریسرچ بوگ ءَ ایں، آیا اے بلوچی ءِ کار رہبند ءِ نزوری ایں کہ وتی زبان ءَ یک گپے تو جا بلوچ ءِ ہنا ءَ، جی۔ آئی ءَ چہ ابید ہم چوشیں چیزے ہا کہ آ کار رہبند ایں کہ ما کار رہبند ءَ سائنٹیفک وڑا دیما آورت کت نہ کتگ کہ من تو وتی زبان ءَ آ پیما دیمرئی دات کت بکنیں؟ بالکل اے گپ راست ایں، پرچہ کہ پوریں دنیا کستیں آ ریسرچ ءِ ٹیکنیکس ءَ واقف ایں۔ وہدے کہ تو یورپ ءِ تہا رئے، آ ترا یک سالے ءِ تہا ہمینچو کستیں ریسرچ ءِ ٹیکنیکس ءَ ریسرچ میتھڈالوجی وانینی کہ تئی وارتگیں درکاں۔ یعنی امریکہ ءِ تہا باقاعدہ تو پی ایچ ڈی خاطر ءَ رئے، آدا 2 سال ءِ کورس ورک استیں کہ آ ترا 2 سال ءَ پوریں ریسرچ میتھڈالوجی وانینی اور آئی ءِ تہا کستیں ظاہر انت کستیں لنگوسٹکس ءِ ریسرچ میتھڈالوجی، لٹریچر ءِ جتائیں ریسرچ میتھڈالوجی ءِ، یا آئی ءِ تہا کستیں مختلف ٹیکنیکس استعمال بوگا ہاں، آہاں اود ترا وانینی کہ ریسرچ چی ڈول ءَ کنگی ایں۔ مئے بدقسمتی ایش ایں کہ مئے کرا، ما ایوکا بلوچستان ءَ نہ گوشیں، ما پورے پاکستان ءَ گوشیں۔ پورے پاکستان ءِ تہا ریسرچ ءِ ہچ ویلیو نیستیں اور نہ چوشیں شریں مردمے ہستیں کہ آ صحیح معنی ءَ تو ریسرچ بکنانی کہ تو نیوٹرل بہ بئے و بیائے کستیں یک چیزے دیما بیارے۔ مثلاً، اگاں تو یک انچیں کروشل ٹاپکے کہ آئی سر ریسرچ کنگ لوٹے، تو لوٹے کہ ما فیکٹس اینڈ فگر دیما بیاریں، بلے یا تو ترا تئی سپروائزر کستیں نیلی تئی چیزاں، یا کستیں تئی ہما بورڈ کہ نشتہ، سپروائزری بورڈ ایں، یا کستیں تئی Board of Advanced Studies and Research ایں۔ آ اود تئی سناپسس آبجیکشن جاں کہ واجہ تو سناپسس جوڑ کتا، تو اے میتھڈ ءَ زورگ ءَ، اے ڈول ءَ کار کنگ ءَ، اے مارا قابل قبول نہیں، پرچہ کہ ما پاکستان ءِ بارہ مئے کرا کستیں، آ گپ ہم جنگ نہ لوٹاں، بہرحال شما درا سرپد ئے، لیکن مئے کرا پابندی ہمینچو زیادہ، یکی وہ پابندی زیادہ ایں، یکی ادا ریسرچ ءِ ٹیکنیکس آنا واقف نہ ایں۔ منی دیما ڈاکٹر فاروق صاحب نشتہ، ہسٹری ءِ کستیں سرا تقریباً یک دزرسی مزنیں آ راستیں۔ آئی اسٹوڈنٹ کہ وہدے کہاں کہ واجہ ما بلوچستان ءِ کستیں پولیٹیکل ہسٹری سرا کار کنگ لوٹیں۔ سناپسس جوڑ بی، بورڈ نہ منی کہ تو بلوچستان ءِ پولیٹیکل ہسٹری سرا، بلوچستان ءِ نیشنل ہسٹری سرا چون کار کنگ لوٹے؟ ایشی معنی ایشی کہ تو سرمچارانی گوما ہوار ئے، ایشی معنی ایشی کہ تو مزاحمت ءِ گوما ہوار ئے۔ تو ٹیکنیکس آنا اور دوم ایشی کہ تو مواد ءَ را چے حساب ءَ انالیسس کنے، آ را ترا نیلی گڑا آ کار نہ بی۔ جی، ما یک رندے پدا یک جستے چہ اللہ بخش بزدار صاحب ءَ زوریں، پدا غمخوار حیات نیمگا، پدا ما وتی اے پینل ڈسکشن ءَ اوپن کنیں و شمئے نیمگا کائیں وتی گوشداروکانی کہ آ چے جست کناں چہ مئے پینلسٹاں۔ بزدار صاحب، یک گپے کہ مئے زبان زانتانی، پٹ و پولکارانی گوشگ انت کہ آؤکیں لہتے کرنانی تہا 90 درسد زبان گار و بیگواہی ء آماچ بنت۔ ایشی ء اگاں ما اے بابت ء جیڑیں تو بلوچی زبان ء ما کجام جاگہ ء گندگ ء ایں کہ بلوچی زبان ء اسٹیٹس چے بی باند ء روچ ء؟ ما بلوچی ء شاعر ء دستاں، بلوچ ء دستاں، اور بلوچ ء یکے باز مزنیں تو گوشت کنئے کہ محبت کنوخ ء دستاں۔ من گوں ہمے امکان ء گوں کستے من مراں کہ اگر منی زبان مری۔ تو منی خیال جند ء تو ہمیش ایں کہ اگاں ما اے فیصلہ کنوک معرفی زبان دارگی گیں، تو منی اندازہ ہمیش ایں کہ زبان کھوشتی۔ لیکن یہ ٹونکے مکھنا کہ ہر زبان کہ استیں، آئی ء یکے ویلیو ہے، یعنی آئی ء قدر ہے، قدر مبادلہ ہے کہ تھو چھ چیزے مارکیٹ اندرا برئے اور آ چھ بہا زیری۔ اگاں تھو چوشیں چیزے تخلیق کث کنئے کہ تھو آئی مارکیٹ اندرا برئے اور آئی ء بھائے بی تو زبان ہچبر گار نہ بی۔ اگاں تھے قدر مبادلہ نے گڑا تھی زبان شتا۔ غمخوار حیات، ما پدا تئی نیمگا کائیں کہ ما گندیں سوشل میڈیا یک آرے، یک طوفانے وڑا آہانے۔ آ دنیا ء سر آئی اثر است۔ تو اے طوفان یا آر ء تہا ما وتی زبان ء براہوئی ء بلوچی ء کجا گندگا ایں کہ آیا سوشل میڈیا منی تئی زبان ء ہاترا نپمندیں یا آئی ء تاوان دئیگا ایں؟ سوشل میڈیا یک جوانیں ٹول ہے نا، مرچی سائنسی ٹول ہے۔ اگر ایشی را ما پازیٹیو چے ویت یال پکنن اور چہ ایشی فائدہ بزورن۔ فرض کہ مرچی پینل چلگ ء انت، جوانیں علمی ڈسکشن ہے، ایشی را دنیا جیان چاری لائیو چلگ ء انت۔ ای رنگیں فرض کہ من گوشین اگر ہمارا سیٹلائٹ چینل ای رنگیں نیست، اما ہمے رنگیں پروگرام سرجم بدارن، چہ ہمے رنگیں سنجیدہ یک پروگرام پکنن وتی زبان ء حوالہ بازیں، بلکہ ایشی سوشل میڈیا ء ہمے ذریعہ ء تہ ما کلاس انگا گپت کنن۔ پرچہ کہ فرض کن ما اے گوشگاں کہ زبان گار بئیگ ء انت۔ یقیناً زبان آئی گوشوک کہ ہل دئینت، آئرا ویلو نہ دئینت، زبان و سلو پروسیس ء تہ ختم بی۔ اما وتی مطلب گسان ء تہ نون یال پکنن بلوچی حوالہ و براہوئی حوالہ۔ اما اکثر زالبول و گوار ترقی ء نام ء وتی لبزان، وتی ہما کہ رشتان نام انت، آوان اشتگ انت، دگہ اردو ء یا انگلش ء لبزان استعمال کرن تو آ لبز گار بی۔ فرض کا یک وقت ما نشار گوشتن، مروچی باندا بابی گوشنت یا باجی گوشنت، ای ہمے رنگا فرض کا باز گوشی نا، ای انکسیں مزنیں مسئلہ نہ انت۔ زبان واقعی ارتقاء ء تہ بی، ردوم ء تہ بی، بلے تی لبز نون باز جاگہ شاعری زند ء تہ تاتگ ء تی زبان گار بی، پرچے کہ ترا دگہ میڈیا نیست۔ نوں میڈیا یلغار گسان ء تہ مطلب بلوچی یا براہوئی چینل آ رنگیں چیز گپ و تران نہ بی۔ انڈیا ء ڈرامہ یال کنگ بینت، فلم یال کنت، اما آوان نیگیٹیو سینس ء تہ وتی سرا مطلب مسلط کنان، لبزان زوران، آوان رسم و رواج زورگان۔ من اے گپ نہ کنیں کہ اما فلم مچاران یا ڈرامہ مچاران، بلے ایشی الٹرنیٹ ایش انت کہ ہمے ہر چنکس فرض کا اتھورائزڈ انت ادارہ، من شیشی فورم ء فائدگ زوریں گوشیں کہ فرض کا ہمے بلوچستان یونیورسٹی ء ادا بازیں ہمے مطلب ذمہ دار و کالخواہ نشتگ انت، حامد صاحب ء، فاروق صاحب انت، حاجی وحید صاحب انت، داد انت، آ دگہ بلوچی اکیڈمی ء ممتاز یوسف انت۔ اما فرض کا بازیں فطری انت، جیڑہ است انت، تارپتاری است، لیکن انچیں سنجیدہ یک ایجنڈا ء سرا باید اما منندن، یک جاگہ پروگرام کن۔ چو فرض کا بلوچی ء املہ ء اگر ویل است انت تو براہوئی ہم است انت، یا بلوچی ء گار بئیگ ء انچیں گپ است انت تو براہوئی ہم است انت۔ ہمے ادارہ باید انچیں پروگرام اپٹین انت یا انچیں میڈیا ء چے بکن انت کہ اے کار یک جوانیں شکل ء تہ بہ بیت۔ نوں سوشل میڈیا، فیس بک ء یک مردمے شئیر ء دنت یا یک ترانے کنت، لیکن آ لس ایں چے وے، اوپن ایں میڈیا ء، آ اختیاردار میڈیا ء نہ انت۔ یک ذمہ داریں مردمے کئیت، میڈیا ء سرا گپ ء جنت یا انچیں ادارہ ء پروگرامے کنت، سوشل میڈیا ء دنت، آئی اثر کمکیں زیات بی۔ تو اے رنگا مئے گوشت کناں کہ سوشل میڈیا اگر اما پازیٹیو چے ویتا، یک انچیں ٹول یا ایر اگر استعمال بکنن، آ مئے زبان ء دیمروی و شونداری دات کنت۔ منتوار۔ مارا ہما وہد کہ دئیگ بوتگ ات، اے سیشن ءِ واستہ یک ساعتے، مئے کرا 6-7 دقیقت است۔ بلوچی اکیڈمی ءِ چیئرمین ممتاز یوسف صاحب ءَ ما وش اتک کنیں، چہ کوئٹہ اتکا، اے مراگش ءَ بہر زرتا۔ اکیڈمی، بلوچی اکیڈمی کہ آ بلوچی زبان و لبزانک ءِ دیمرئی ءِ ہاترا کار ءَ انت۔ نوں ما وتی فورم ءَ اوپن کنیں۔ من گوں والنٹیئرزاں دزبندی کناں کہ آ مائک ءَ آڈینس ءِ نیمگ ءَ بہ براں۔ شما ہرچ، واجہ غلام رسول صاحب دست برزا کتا، سید ریفرنس لائبریری ءَ گوں واجہ ءِ سیادی ایں، آئی ءِ چیئرمین بوتا ساری ءَ۔ والنٹیئرز ءَ گوں دزبندی کہ آ مائک ءَ واجہ غلام رسول صاحب ءِ کرا سر بہ کناں۔ شما اگاں مئے پینلسٹ ہرچ جستے کنگ لوٹ ئے تو اے فورم اوپن ایں۔ وتی پجار ءَ ہر کس کہ جستے کنت، وتی پجار ءَ بہ کنت و ہما پینلسٹ ءَ کہ جست کنگ لوٹی تو آئی ءَ گوں ہمتران بہ بیت۔ غلام رسول بلوچ چہ سید ہاشمی ریفرنس لائبریری ءِ نائب کارمستراں اے وہد ءَ، چہ ملیر ءَ منی تعلق ایں۔ واجہ حامد بلوچ ءَ گوں یک سوالے، جستے آ ایشیں کہ اے وہد ءَ ما گندگیں کہ سندھ ءِ تہا کہ ہر بلوچے ہست، آیاں آ یکیں وقت ءَ سئے زبان ءَ گپ جنگایاں۔ سندھی ہم گپ جناں، سرائیکی ہم گپ جناں، و بلوچی ہم گپ جناں، و چارمی کستریں کہ آ جدگالی ہم جناں۔ ہمے وڑا ما پنجاب نیما بریں تو پنجاب نیمگا بھی تقریباً ہمے وڑیں۔ و مئے بلوچستان ءِ تہا بھی ہمے وڑ ہستاں کہ اودا سندھی ہم گپ جناں و لاسی کہ سندھی زبان ءَ چہ بالکل جتا ایں، و جدگالی ہم گپ جناں، بلوچی ہم گپ جناں و براہوئی ہم ہستاں۔ ما براہوئی زبان ءَ ریکگنائز کنگ ءَ کہ آ و بلوچ، لیکن ما آیا دگہ کہ زبان ادا گپ جنگ بیگا ایں کہ مئے بلوچاں، مڑاداریں بلوچاں، آیانی پاگ ءِ چوٹو ہم مئیگیں، آیانی مات ءِ پشک و سریگ و چادر ہم مئیگاں۔ ما آیاں بلوچ گوشیں یا آیاں ما چہ بلوچی ءَ کشیں؟ جی، حامد صاحب۔ اے مردمان چہ بلوچاں کشگ ءَ نہ سیاستداناں اے ڈولیں فتوی داتہ، نہ دانشوراں، نہ زبان زانتاں۔ بلوچ ءِ جند چوشکہ یک ہیٹروجینس قومے، یعنی ہیٹروجینٹی بلوچ ءِ تہا ہمینچو زیادہ ایں کہ بلوچ ءِ ہیٹروجینٹی ءِ حد ءَ ما اے ڈول ءَ گیشینیں کہ بلوچ ءِ دل ہمینچو مزن ایں کہ آ تا منگولیا ءِ منگول ءَ بگر تا بیا کہ استیں مہاراشٹر ءِ مراہٹ ءَ، و تا عرب ءَ بگر تا بیا عجم ءِ ایدگہ قوماں، بلوچ ءَ وتی سینگ ءِ تہا جاگہ داتگاں و بلوچ ءَ آہاں بلوچ زورگ ءِ واستہ و بلوچ گوشگ ءِ واستہ پہر بستہ و تا روچ ءِ مروچی پہر بندگا۔ گپ زبان ءِ بوت۔ زبان ایشی کہ بچار، ما پدا ہمے گوشگ لوٹاں کہ ہر صوبہ بہ بی یا ملکے بہ بی، وہدے کہ نیشنل آئیڈینٹیفیکیشن بیت، وہدے کہ لاسی بلوچ ایں، وہدے کہ براہوئی بلوچ ایں، وہدے کیتران بلوچ ایں، یا دگہ کسے مردم اچیں اتکگاں کہ آ بلوچانی گروپ ءِ تہا، گروہ ءِ تہا شامل بوتگاں، آ جتا جتائیں زبان گوشگ بنت۔ لیکن اے درہیں مردمان یک زبانے لوٹی کہ آ آہانی لینگویج آف کمیونیکیشن بی۔ لینگویج آف کمیونیکیشن معنی ایشیں کہ آ درہیں گروپ کہ استیں یک زبانیا آ پوہ باں، سرپد باں، آ وتی علاقہ ءِ تہا آئی ءِ ذریعہ کمیونیکیٹ کناں۔ دومی گپ اش کپی کہ پرچا براہوئی ءِ حیثیت دیگ مہ بی، پرچا کیترانی حیثیت دیگ مہ بی، پرچا سندھی حیثیت دیگ مہ بی۔ اے تو لنگوسٹیکلی مزنیں ظلمے۔ اے مورلی ہم مزنیں ظلمے کہ تو زبان ءَ را حیثیت دیگ ءَ نہ ئے و تو آ زبان ءَ نہ من ئے۔ تو زبان ءَ کہ نہ منگ ءَ، ایشی معنی ایشیں کہ تو کلچرل آئیڈینٹیٹی ءَ را کشگ ءَ ئے۔ تو زبان ءَ کشگ ءَ ئے، تو آئی ءِ پشت ءَ چیریں ہسٹری ءَ را کشگ ءَ ئے۔ تو لہذا آ زبان ہما ایریا کہ گوشگ بوگا ایں، آ زبان باقاعدہ وانینگ بہ بی، آئی سرا کار بہ بی، بلے درہیں بلوچانی یک زبانی لینگویج آف کمیونیکیشن بہ بی کہ آ زبان ءِ تہا درہ سرپد بہ باں، کمیونیکیٹ بہ کناں۔ وتی آئین ءَ، وتی اسپیچاں، وتی تقریراں، آ کہ استیں ہمے زبان ءِ تہا بکناں، لیکن باقی زباناں حیثیت دئیگ بہ بی اور ہمانی علاقہ وانینگ بہ بی۔ ما اے گپ ءِ حق ءِ مردمے آں۔ اگاں تئی زبان ءِ 10,000 ہم گشوکاں، 3,000 ہم گشوکاں، آ زبان ءَ را گار کنگ مہ بی، آ زبان ءِ ٹیکسٹ جوڑ کنگ بہ باں، آ زبان وانینگ بہ بی، بلے ہمے مردم ءَ را گشگ بہ بی کہ تو واجہ برو کہ تئی مستریں کہ استیں یک لینگویج آف کمیونیکیشن استیں۔ من پیسرا کہ مثال دیگ ءَ اتاں اٹلی ءِ، اٹلی ءِ تہا یک زبانے کہ آئی ءِ تعداد 10,000 ایں۔ آ یک وادی ءِ تہا گوشگ بی۔ بازیں زبان کہ استیں مرج بوتگاں اٹالین ءِ تہا۔ آ گوشتگ کہ ما چوش کہ اٹالین آں، ما وتی، مئے آئیڈینٹٹی اٹالین ایں۔ بلے اے زبان ءِ مردم گوشتگ کہ ما مرج بوگ نہ لوٹاں۔ اٹالین حکومت ءَ گوشتگ کہ اے زبان باقاعدہ وانینگ بہ بی اور آ زبان وانینگ بی اور آئی ءِ خوبصورتی ایش ایں کہ ہر کسی پوسٹنگ ہمے علاقہ بی، آئی ءِ سرا لازم ایں کہ زبان ءَ ہیل بکن۔ آئی ءِ سرا لازم ایں کہ اے زبان ءَ ہیل بکن، اے زبان ءِ مردمانی گونا ہما زبان ءَ گپ بجن، بلے ہمے زبان ءِ مردمانی واسطہ لازمی کہ اٹالین آہانی لینگویج آف کمیونیکیشن ایں، آ درکپاں، اٹالین ءَ گپ بجناں، وتی علاقہ ءِ ٹیکسٹ ءَ ہم اٹالین ءَ بواناں، بلے وتی زبان ءَ گار مکناں۔ بشیر بلوچ، سید ہاشمی ریفرنس لائبریری ءِ اے وقت ءِ جنرل سیکرٹری و بلوچ آرگنائز، دود و ربیدگی روچ ءِ آرگنائزنگ کمیٹی ءِ بہر آں۔ ما دو سوال ءَ منی، یکے چہ حامد ءَ و دومی اللہ بخش بزدار ءَ۔ اولی ہی کہ انچو کہ تو وتی گشتانک تہا یک گپے کتگ ات کہ زبان ءَ اسٹینڈرائز کنگ یا یونیفارم کنگ واسطہ اے درستیں کہ اکیڈمیز آں آ بننداں، آئی ءِ ہما اسٹرکچر ءَ را بہ بنائین انت و سرکار ءَ ہم انوالو بکناں۔ تاریخ توکا چہ بازیں مثال کایاں کہ اردو ءِ وتی عروج بہ بی یا سندھی ءِ بہ بی، بید ءِ سرکار و ریاست ءِ کسے دست ءِ شفقت ءَ آ ہچ پیما یونیفارمڈ نہ بیتا۔ آیا ایز اے ممبر فیکلٹی بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈپارٹمنٹ ءِ اے ڈبہ ءَ شما وتی سرا پرچا نہ زیرگے کہ ہمے اجلاس ءَ را بلوٹائین ئے و یک انچیں یونیفارمیشن ءِ حوالہ ءَ چہ کسے اتفاق بکنائین ئے مردماناں کہ آ دیمترا کسے آئی ءَ را یوز بکناں۔ و دومی سوال منی چہ اللہ بخش بزدار ایں کہ ادا مختلفیں ڈائلیکٹاں گپ کنگ بئیگ ءَ آں، بلے مختلفیں دگہ زبانانی ڈائلیکٹاں ہم بلوچ کسے ہم بلوچ قوم ءِ کہ بہر انت آ گپ کن انت۔ آیا اے کہ ہما قومی ارتقا ءِ کہ پروسس ایں، آ ایوولوشن ءِ تہا، ایشی تہا کجام چیز کسے ایڈ کنگ بہ بیتیں کہ آ کامن بہ بی و قومی ارتقا کسے آ دیمترا و اسپیڈ اپ کسے بیت بکنت؟ ساری من سوال جواب بدیں یا بزدار صاحب سوال جواب بدیں؟ اچھا۔ بشیر جان، سوال وتی جگہ یک گران قیمت سوالے کہ ہر وہد اے سوال مردمانی دیما کیت کہ سرکار یا کسے دگہ اکیڈمیز اگہ کارا نہ کنیں، گڑا بلوچی ڈپارٹمنٹ پرچا مکن؟ بالکل راستیں ہبرے، بلے بلوچی ڈپارٹمنٹ ءِ معاملہ ایشی کہ مئے کرا ریسورسز، کہ ریسورسز ءِ گپ بی، ما دو چکر ءَ ہائر ایجوکیشن کمیشن ءَ پروپوزل دیم داتا کہ ما اے چیز سرا کار کنگ لوٹیں، اسٹینڈرڈائزیشن آف اسکرپٹ ءِ سرا، بلے مارا چہ آدیم ءَ چہ ہائر ایجوکیشن کمیشن ءَ ہچ ریسپانس نہ رستگ۔ دومی گپ ایش انت کہ اگاں مارا چہ ہائر ایجوکیشن کمیشن ءِ نیمگ ءَ ریسپانس نہ رسی، گڑا مارا صوبائی حکومت ءِ نیمگ ءَ روگی انت۔ صوبائی حکومت ءِ وتی یک پالیسی ئے مزنیں۔ آ پالیسی ایش انت کہ ما شمارا فنڈنگ نہ کناں، ما زبان ءِ حوالہ شمارا فنڈنگ نہ کناں۔ یعنی شمارا سیلری رسگا ایں، ہمے سیلری کہ شمارا رسی، ہمیشہ بزورے، مردماں چہ کراچی ءَ لوٹانے، تربت ءَ لوٹانے، چہ کوہ سلیمان ءَ لوٹانے، وتی جند ءِ تنخواہ ءِ سرا اے مردمان بلوٹانے یا آ مردمان بگوشے کہ آ وتی زرانی سرا بیاہاں کوئٹہ ءَ سیمینار بکناں، کانفرنس بکناں۔ نوں سوال ادا پش کپی کہ آیا حامد افورڈ کت کن کہ آ یک مردمی ءِ ٹوڈی ءِ کرایہ ہم بداں، پدا روگ ءِ کرایہ ہم بداں، یا آئی ءِ جہاز ءِ ٹکٹ ءَ بداں؟ آ اے افورڈ کت نہ کن۔ پش کپتگیں گپ ایش انت کہ اکیڈمیز، ہما اکیڈمی کہ آہاں سرکار آلریڈی گرانٹ دیگا ایں، فنڈ دیگا ایں، آ اے ذمہ داری ءَ اگاں وت زرت نہ کن، آ اے ذمہ داری ءَ شفٹ بکن کہ بھئی ما شمارا اے ذمہ داری ءَ دیگا ہاں، اے ذمہ داری شما وتی بڈا بزورے۔ ہرچی کہ خرچہ درچہ بی منا کار نی، شما خود مختار ایں۔ مستریں گپ ادا کیت ایں خود مختاری ایں۔ اگاں خود مختار بکن کہ ما وتی پسندیں مردماں لوٹائینیں و ما فلانی فلانی لوٹائینیں، پدا اگاں اکیڈمیز گپا جناں کہ ابا ای مردم مارا پسند نہ ایں، آ مردم مارا پسند نہ ایں، گڑا معاملہ پدا ہمود کیت ایں۔ ہاں، مئے ایز اے استاد کسے نزوری ہستاں، آ نزوری ایشیں کہ بایدیں ما صوبائی سرکار را کڈن بکنیں، بایدیں صوبائی سرکار را کڈن بکنیں کہ مارا مئے زبان ءِ مسئلہ ایں، مئے اسکرپٹ ءِ مسئلہ ایں، مئے آئیڈنٹیٹی ءِ مسئلہ ایں، مارا فنڈ بدیے۔ بلے آیا صوبائی اسمبلی ءِ تہا نندوکیں مردم کہ ہستاں، آ بلوچی ٹیکسٹ بک ءِ سرا روپی خرچ کنگ ءَ تیار نہ آں۔ آ کستیں بلوچی زبان ءِ اسکرپٹ جوڑ کنگ، بلوچی کستیں گوگلائزیشن ءِ پروسس ءِ تہا آرگ، بلوچی کستیں آدگہ پروجیکٹانی تہا کستیں منا محسوس بی کہ پرچہ کہ ما گوں وزیراں گپ جتا، آ وزیر تنیگہ سرپد نہ ایں کہ اسٹینڈرڈائزیشن چی اے۔ پیسرا ما گپا اتاں کہ زبان ءَ اسٹینڈرڈائز چون کنیں۔ آئی ءِ کرا تو رئے، تو وت یک صحافی ئے، ترا معلوم ایں، آ کچرا ءِ واسطہ زر ءِ دیگا تیار ایں۔ آ گوشی کہ حبیب نالہ پول ءَ جوڑ کن، برج ءَ جوڑ کن، 10 کروڑ ایں۔ حبیب نالہ ءَ کمو دیما رئے، اودا 16 کروڑ ءِ پول ءَ جوڑ بوتا، 6 کروڑ ءَ نہ ایں۔ ٹھیک ہے؟ اودا زر خرچ کن، بلے آ لینگویج پروموشن ءِ واسطہ زر خرچ نہ کن۔ بلے یک انگہ مثالے شمارا دیاں کہ اگاں سرکار نہ کن، اگاں زردار نہ کن، اگاں دگہ مردم نہ کن، باید اشیں کہ ما متحد ببیں، اے کارا بکنیں۔ اگاں ما اے کار نہ کو، ما شمارا یقیناً گوشیں، اے گلوبلائزیشن پروسس ءِ تہا ماس مائیگریشن ہمینچو زیادہ بوگیں بلوچستان ءِ تہا کہ 2001 ءَ بگر تا کسیں 2018 ءَ 4 ملین کسیں افغان مہاجرین بلوچستان ءِ تہا اتکا، 4 ملین، 40 لکھ افغان مہاجرین۔ اور آ مہاجرین پورا تی مارکیٹ برتا اور کوئٹہ شہرا چہ شفٹ بوتا باقاعدہ سبی ءِ نیمگا، دشت ءِ نیمگا، اور آ تی مارکیٹ گرانی آئی لینگویج ڈومینیٹ بوگا۔ آ ترا نیلیت۔ بلوچ سیاسی لیڈر خوش فہمی ءِ تہا ایں۔ بلوچ زانتکار خوش فہمی ءِ تہا ایں۔ ہوٹل ءِ دیما نندی چائے وارت کہ منا زبانے ہستیں، ما اے شعر لکھتا، اے لفظ لکھتا، اے آرٹیکل لکھتا۔ ببخشے، اے معاملہ ہستیں گوں۔ نو دیمترا بزدار صاحب ءِ نیمگا رویں کہ آ بشیر جان ءِ پسو ءَ دنت۔ پدا گڑا ما وتی سیشن ءَ وائنڈ اپ کنیں کہ وہد ہلاس بوتا و ما پدا مشاعرہ ءِ نیمگا رویں۔ دگہ مراگش ہم استاں۔ بشیر جان، اصل ءَ ٹوک ایش کہ ہمے ہم سبق تھا۔ ہر ہندا مسئلہ یک ہے۔ سرکار بلوچستان ءَ بی، سرکار پنجاب ءَ بی، کہ پنجاب ءِ سرکار کہ ہم وتی ہر حوالہ گوں قوم پرستانہ آئی ءِ رجحان ات پنجاب ءِ حوالہ گوں، لیکن زبان پر عام پنجابی کستے وتی لوگ ءَ اردو ءَ گپ کن۔ نہ تئی ادارہ اودا چوشے موجود ات کہ آ اے کار ءَ تو گوشگ ءَ ایشی ءَ کنت۔ نہ کستے اودا چوشیں انسٹیٹیوشنز موجود ات، نہ سرکاری کمک موجود ہے اور نہ انکریجمنٹ موجود ہے۔ فرض کتا کہ تو ایون تو پنجابی ٹوکا کھنے، then you are doubtful۔ ترا پنجابی ءَ پڑھگ ءَ اور تئی بنیادی ایجوکیشن ترا پنجابی ءَ دیگ نبی، ترا ایم اے پنجابی ءِ کلاس ہستنت۔ ایم اے سرائیکی ءِ کلاس ہستنت، لیکن بنیادی ایجوکیشن کستے ترا سرائیکی ءَ دیگ نبی۔ ایم اے بلوچی ءِ کلاس ہستنت، ترا بیسک ایجوکیشن ترا کستے بلوچی ءَ دیگ ءَ ممانت۔ مسئلہ ایش ہے کہ اے دراہیں چیز گوں سیاست ءَ، حکمران طبقہ ءِ ہما تئی اسٹرکچر کستے پاور ءَ گوں ایشی ءَ ہمگرنچ انت۔ ما مخلوق تو پاور لیس مخلوق ہے۔ یا تو ما وتی دلا شوشوں یا باز کمے ما کار کنوں۔ ما تو صرف اے، یعنی مئے تھا گوشت کنے کہ موت وقتا ما وتی چکاں گوشت کنوں کہ ما وتی زبان یار اخر پارز تا کہ تک کار تھا دے ما شاہ زانے اش ما کار زانت۔ ما صرف ہمیش۔ جی، البش بزدار صاحب، واجہ غمخوار حیات صاحب، ڈاکٹر حامد علی صاحب، اے یک زبان لبزانک انچیں سرحالے کہ یکیں ساہت ءِ تہا آئی ءِ سجہیں تک و پہناتانی سرا ما آہانی ہما جستانی آسرا در کت نہ کنیں، بلے لہتے انچیں جست اتنت کہ آہاناں سر کش اتگ ات۔ آ مئے مہلوک ءِ دیما، مئے چاروکانی، گوشداروکانی دیما اتک انت۔ آہانی آسر سر بوت۔ ما شمئے یک رندے پدا شمئے منتوار ایں کہ شما وتی گران قیمتیں وہد دات و اے پینل ءِ تہا، ڈسکشن ءِ تہا ہوار بوت ئے۔ سلامتی پہ شما۔ شرپمنداں، مئے اے سیشن ہمدا آسر بی۔ ایشی ءَ چہ پد یک مشاعرے استیں کہ بلوچی ءِ مزن نامیں شاعر وتی شعراں دیوان ءِ دیما واننت۔ چریشی ءَ پد پدا ساز و زیملی دیوان انت کہ بلوچی ءِ نامداریں گشندہ وتی ازم ءِ درشانی ءَ شمئے دیما کننت۔ سلامت بات ئے و شمئے منتواراں۔ ہسٹری میکر بلوچی۔